سماحة الوسعة سيدتي ومولاتي ومولانا حسين بن علي ومولانا حجة بن الحسن العسكري عليهم الصلاة والسلام. اللهم اجعلنا عندك وجيها للحسين. جیڑھے ہتھ چائی ٻیٹھے ہو، آمین آکھو۔ بحق الحسين في الدنيا والآخرة، واكتبنا من زوار الحسين، واحشرنا في زمرة الحسين، وارزقنا شفاعة الحسين. اللهم بحق محمد عجل فرج محمد. اللهم بحق محمد احفظ غيبة محمد. اللهم بحق محمد انتقم لابنة محمد. بحق محمد وآله المعصومين. اپݨے متبرک پاکیزہ لمحات اور عاشورۂ حسینی دے پہلے پرسے دی قبولیت واسطے صلوات پڑھو۔ اور تمام مرحومین، سادات، مومنین، جنہاں دے لڳدے آئے ٻیٹھے، انہاں مرحومین دی بخشش واسطے صلوات پڑھو۔ صف عزائے مظلوم وچھاوݨ والے مخادیم صاحبان دے آباء و اجداد مرحومین دی بلندی درجات، انہاں دے معاونین، منتظمین، عزیزان، نوجوانان دی طول عمر، صحت و سلامتی، انہاں دے مال، رزق، اولاد دی برکت اور انہاں دیاں دعاواں دی قبولیت واسطے صلوات پڑھو۔ وآل محمد وعجل فرجهم۔ مرکز انوار کائنات دے جلد ظہور واسطے جیندا جتنا دل سکدا ہے، اتنی صلوات پڑھو۔ صلی علی محمد وآل محمد وعجل فرجهم۔ يا غياث المستغيثين، ويا ملجأ الآملين، نشكو إليك فقد نبينا وغيبة ولينا وقلة عددنا وكثرة عدونا وشدة الفتن بنا وتظاهر الزمان، وتظاهر الزمان علينا. صل على محمد۔ والسلام على آله الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا۔ ولعنة الله على أعدائهم وظالميهم وقتلتهم ومخالفيهم، ورحمة الله على أحبابهم وشيعتهم ومواليهم ومحبيهم أجمعين. أما بعد، فقد قال النبي صلى الله عليه وآله وسلم: إن الحسين مصباح الهدى وسفينة النجاة. صلوات. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم۔ کریم اللہ تعالیٰ معصومین دے پاک ویڑھے دا صدقہ، صف عزائے مظلوم تے دوروں نزدیک توں تمام پرسہ داران امام مظلوم دا آیا قبول فرما۔ الٰہی بوسہ دی بخشش دا ذریعہ بݨا۔ جناب صدیقہ طاہرہ کوں آئے ہوئے عزاداراں تے راضی فرما۔ میرا اللہ، جیڑھے گھراں چوں چل کے آئے، اس ذکر دی برکت دے نال انہاں حویلیاں کوں مالا مال فرما۔ جتنے ہتھ چائی ٻیٹھے نے، انہاں دے حاجات کوں پورا فرما۔ جیڑھا ایں ذکر دا حقیقی وارث ہے، اس دا جلد ظہور فرما۔ اس دے نائبین کوں حفظ و امان نصیب فرما۔ ساکوں مولا دی سچی رعیت بݨݨ اچ کامیاب فرما۔ علماء حق دے سائے قائم و دائم فرما۔ مظلوم امام دا ذکر پڑھݨ والے علماء و ذاکرین، نوکران حسین، جتھاں جتھاں ہن، انہاں کوں حفظ و امان نصیب فرما۔ مظلوم دی پھوڑی وچھاوݨ والے بانیان صاحبان اور وچھی ہوئی پھوڑی کوں سہاوݨ والے عاشقان حسین، سارے کوں صحت اور سلامتی عطا فرما۔ ذکر پاک دے ثواب بانیان سادات عظام دے آباء و اجداد مرحومین، انہاں دے معاونین، مومنین، مومنات دے مرحومین اور جملہ شہدائے ملت جعفریہ دی روح پرفتوح کوں نصیب فرما۔ میرا اللہ، تیرے خزانے اچ کمی کوئی نہیں، جتنے سݨݨ آئے ٻیٹھے ساریاں دے مرحومین کوں عطا فرما۔ جیویں پاکاں دے ذکر نال محبت عطا فرمائی آ، ایویں پاکاں دی تعلیمات اور سیرت کوں سݨݨ توں بعد عمل دی محبت عطا فرما۔ زندگی دے آخری دن تک مکتب اہل بیت تے ثابت قدمی نصیب فرما۔ مرݨ توں پہلے ہک مرتبہ ذکر والیاں دی زواری نصیب فرما۔ مرݨ توں پہلے آمین آکھݨ والیاں کوں توبہ دی توفیق نصیب فرما۔ جݙاں ٹائم آخری آوے، ذکر والیاں کوں اساݙا وارث بݨا۔ اور قیامت والے ݙیہاڑے سیداں دی ݙاݙی دی شفاعت نصیب فرما۔ آمین جئیں آکھیے، قبولیت واسطے صلوات پڑھو۔ محمد وآل محمد وعجل فرجهم۔ پاک پیغمبر اللہ دے حکم نال اپݨی امت کوں ݙسائے جو میݙا حسین کون؟ اے 10 دیہاڑاں ہن حسین دیاں۔ حسین دے سانگے مصائب وی سݨسو، حسین دے سانگے فضائل وی سݨسو، حسین دے سانگے سیرت معصومین وی سݨسو۔ جے سیرت، فضیلت اور مصیبت دے نال دل مستاثر ہووے تے کہیں دے کول گارنٹی گھنݨ دی لوڑ کوئی نہیں۔ توں حسین دا ہیں تے حسین تیݙا ہے۔ پہلا پرسہ ہے، بسم اللہ کرے۔ اے 35، 40 منٹ دی مجلس ہے۔ انشاءاللہ کل تو پوری مجلس ہوسی۔ اڄ بسم اللہ کریں گے۔ بسم اللہ دا معنی ساݙے سماج دے وچ، ساݙے معاشرے دے وچ ہک اے کیتا ویندا ہے کہ ٹائم تھوڑا ہے، اڄ ٹپا مار چھوڑو، اٹ رکھ چھوڑو، تے ویلے کھلے ڈلے تھی کے تے وت اڳاں کل پرسوں کم شروع کر ݙیسوں۔ ایہو ہے۔ ہک معنی بسم اللہ دا تیݙے معصوم ہی کیتا ہے۔ تہاݙی اجازت ہووے تاں سݨا چھوڑاں۔ محمد کول اجازت گھنݨی پوندی۔ معصوم فرمیندن، کل امر ذی بال لم یبدأ ببسم اللہ فہو ابتر۔ ہر او کم جیندی ابتدا بسم اللہ دے بغیر کیتی ونڄے، او ادھورا ہی رہندا ہے، پورا ہوندا ہی کوئی۔ کم تاں ڈھیر سارے محرم توں پہلے کریندے ہاسے۔ ہݨ کجھ صبح سویرے کجھ جلدی جلدی کر گھندے ہیں جو مجلس تے ونڄݨا ہے۔ محرم دے بعد تو بس کم ہی کریسو، مجالس ہی سݨسو۔ انہاں سارے کماں دے وچوں کوئی عظمت والا کم ہے تاں او ذکر حسین ہے۔ ذکر حسین۔ چاہیدا ہے جو اس ذکر کوں پورا کیتا ونڄے، ادھورا۔ تے پورے کرݨ دے واسطے نیت چاہیدی، نیت دے واسطے خلوص چاہیدا ہے۔ خلوص ریاکاری توں پاک ہوندا ہے، دکھاوا اوندے وچ ہوندا کوئی نہیں۔ تے ہوندا اوندے سامݨے جیڑھا ظاہر دا وی عالم ہے، باطن دا وی عالم ہے۔ تے شرط اتنی ضروری ہے جو اے نہ ہووے تاں مشروط کوئی نہیں ہوندا۔ منہ ہتھ دھوئے، مسح کرے سر تے پیراں دا، تے نیت کوئی نہ ہووے، وضو نہیں تھیندا۔ نیت ہووے تے قربتاً الی اللہ نہ ہووے، ول وی وضو نہیں ہوندا۔ تے جے وضو نہ ہووے تاں وت نماز والی ڳل ہی کوئی نہیں، ٹکراں ہی مارݨ والی ڳل ہے۔ تے وضو تے نماز یا ادنیٰ عبادت، ذکر حسین ہے عظیم عبادت۔ جے وضو تے نماز بغیر قربتاً الی اللہ دے نہیں ہوندے، تاں ذکر حسین ہی بغیر قربتاً الی اللہ دے نہیں ہوندا۔ لہذا میں وی اڄ نیت کریندا پیاں، تہاݙے کول کرویندا پیاں۔ ایویں پہلے روزے کوں سارے رمضان دی نہیں کریندے۔ اڄ والے ݙینہہ توں یوم عاشور تے نیت تے کریندے ہیں۔ میݙا اللہ، اساں سارے زہرا دے ٻچڑے حسین دے ہیں مکاݨے۔ ݙیوݨ والے کئی شے نہ، اساں ہیں منگتے۔ انہاں دی فضیلت وی اساکوں عطا کر، جو پتہ لڳے انہاں دا مقام کیا ہے۔ انہاں دی سیرت وی اساݙے نصیب کر، جو سانوں پتہ لڳے او چاہندے کیا ہے۔ انہاں دے مصائب وی اساکوں عطا فرما، جو اساݙی بخشش دی ڈھیری ہے۔ بسم اللہ وݙی برکت آلی۔ اللہ دی ذات نے قیامت دے سجھ نکلݨ تک جناب زہرا دے پاک بابے کوں جیڑھا زندہ و جاوید معجزہ عطا کیتا ہے، اس کوں قرآن آہدے۔ اس قرآن دیاں ہن 114 سورتاں۔ کتنیاں؟ ہک وی سن ہے، 14 وی سن ہے۔ ہک ایݙا سن ہے نا، جو فرمیندا ہے، کوئی میکوں منے تے بھاویں نہ منے، مالک میں آں۔ اچھا، ہک ڳل ہووے، ہک ہوندے مالک، ہک ہوندی ملکیت۔ ملکیت دی حیثیت گھٹ ہوندی ہے، مالک دی حیثیت ودھ ہوندی ہے۔ ایویں اساں ہیں ملکیت، او ہے مالک۔ میں شروع کیتی توحید توں، اے توحید دی خاطر ہی حسین کربلا بݨائی ہے۔ اس دا ذکر رلدا ہے، اس دا آئین رلدا ہے، اس دا قانون رلدا ہے۔ آکھیس، میں رلویساں، تیݙے دین کوں نہ رلݨ ݙیساں۔ میں گزارش کر رہا ہوں، اساں ملکیت ہے، او مالک ہے۔ جے سمجھ نہ آئی تو ہور سمجھائینا۔ 5 مربع دا توں مالک ہوویں، انہاں 5 مربع دی اتنی قیمت نہیں جتنی تیݙی قیمت ہے۔ مربع تے اوکھی بݨ ونڄے، توں اپݨے آپ کوں ویچ کے خرچ نہیں کریندا، لیکن تیݙے گھر دے کسے فرد تے اوکھی بݨ ونڄے، آہدے مربعے ول گھنی سڳدے، ایں بیمار کوں بچواؤ۔ ملکیت دی قیمت گھٹ ہے، مالک دی قیمت، ولا میاں، ملکیت دی قیمت گھٹ ہے، مالک دی قیمت تے سیارے، جیں کوئی خلق کیتس، کیتا پنجاں دے نور اچوں ہس۔ تے جیلے ٹائم ہے جنت دے خلق کرݨ دا، وت محمد علی نہیں، فاطمہ تے حسن نہیں، اللہ نے جنت کوں حسین دے نور چوں خلق کیتا ہے۔ حیدری۔ ہݨ جیڑھی خلق ہوندی پئی ہے حسین دے نور اچوں، او ہور ہے، تے جیندا نور ہے او ہور ہے، جنت ہور ہے، حسین ہور ہے، جنت ملکیت ہے، حسین مالک ہے۔ ݙسا قیمت جنت دی ڈھیر ہے یا حسین دی ڈھیر ہے؟ تو بہت عظیم ہے، تیری بڑی قیمت ہے، تیرا بہت مقام ہے۔ بسم اللہ کوں معمولی نہ سمجھو۔ کئی کوں پڑھدے تے کئی نہیں پڑھدے۔ جیڑھے پڑھدے انہاں دے وی پڑھݨ دی وجہ ہے، جیڑھے نہیں پڑھدے انہاں دی وی کوئی وجہ ہے۔ اچھا، جیڑھے پڑھدے انہاں کوں اوں وجہ دا ہی پتہ ہے جیڑھے نہیں پڑھدے۔ تے جیڑھے نہیں پڑھدے انہاں کوں پتہ ہے جو بیماری کیڑھی ہے۔ ہاں جی؟ جیڑھے پڑھدے میں او ݙسینا چاہاں۔ اس واسطے جو معصوم دا فرمان سݨی ونڄے۔ معصوم فرمائے، علوم اولین و آخرین سارے قرآن دے وچ ہے۔ قرآن دیاں طاقتاں فاتحۃ الکتاب دے وچ ہے۔ فاتحۃ الکتاب دی قوت بسم اللہ دے وچ ہے۔ بسم اللہ دیاں طاقتاں بے دے نقطے دے وچ ہے۔ تے تیݙا مرشد علی فرمیندے، بے دے تلے والا نقطہ میں علی ہاں۔ میکوں پھیلاؤ تاں قرآن بݨدے، سمیٹو تاں بے دا نقطہ بݨدے۔ استاد العلماء ایہا ڳالھ فرمیندے ہن جو اللہ اگر علی کوں کتاب دی شکل وچ بھیڄیندا تاں قرآن بݨ کے آندا، قرآن کوں انسان دی شکل وچ بھیڄیندا تاں علی بݨ کے آندا۔ سورتاں ہن 114۔ لطف آسی جیڑھے قرآن دے قاری ٻیٹھے۔ قرآن کوں پڑھݨا چاہیے۔ اس واسطے جو قرآن اہل بیت دے نال ہے، اہل بیت قرآن دے نال ہے۔ جیویں ہک بندے آکھیا نا، میکوں قرآن کافی ہے، اہل بیت دی لوڑ کوئی نہیں۔ نجات اوکوں وی نہیں ملݨی۔ تے جیڑھا آکھے اہل بیت کافی ہے، میکوں قرآن دی لوڑ کوئی نہیں، اہل بیت اوکوں وی ٹکٹ نہیں ݙیوݨی۔ بھلا ہووے، بھلا ہووے بھئی جیڑھے ٻول پئے ہیں۔ ہاں، ایہ قرآن جیڑھے گھراں چ پڑھیندا پیا ہووے، اہل آسمان انہاں دا نظارہ کرے۔ اور او آہدے، او حویلیاں تے ویہڑے ایویں چمکدن جیویں اہل زمین واسطے چند تے ستارے چمکدن۔ قراء قرآن کوں بڑا لطف آسی۔ بھئی سورتاں ہن 114، ہر سورت دی ابتدا چ ہے بسم اللہ۔ تے اللہ کوئی ایہو جیہا نظام بݨائے نا جو ساریاں دے منڈھ اچ بسم اللہ بݨوائیس، پڑھوائیس، مصطفیٰ کوں ݙسائیس، ہک تے بریک چا لائیس، اوکوں بغیر بسم اللہ۔ اوندا ناں ہے سورت برات۔ اے تبرے آلی سورت، تولے آلی سورت نہیں۔ تولے آلے اچ بسم اللہ ہے، تبرے چ ہے کوئی نہیں۔ کیوں؟ بسم اللہ الرحمن الرحیم ہے رحمت دی ڳالھ۔ تے او تبرے آلی ہے مشرکین دے کولوں برات دی ڳالھ۔ بسم اللہ دے وچ رحمت ہے، تے برات آلی سورت دے وچ لعنت ہے۔ اللہ ݙسائے، رحمت تے لعنت اکٹھی نہیں ہو سڳدی۔ فرمیندے بسم اللہ میں۔ البتہ چلو ایہ ڳالھ ہے کہ میں سمجھائی ونڄاں کہ تیݙی جھولی پاتی ونڄاں۔ آہدے نا ہر پھل دی اپݨی خوشبو ہے۔ ہاں، مولا دے ذاکرین کوں سݨدے ہو؟ ہاں، اے مکتب اہل بیت وچ سݨدے ہو۔ اس کوں سݨݨ دی ضرورت ہے۔ تیری مشکل نہیں، تیری آئندہ نسل دا مسئلہ ہے۔ نیٹ تباہ کر چھوڑا ہے، برباد کر چھوڑا ہے۔ تعلیم جتنی اتوں تے ویندی پئی ہے، معاشرہ اتنا پستی چ ویندا پیا۔ ہݨ تاں اولڈ ہوم بݨݨ لڳ ڳئے وݙے وݙے شہر۔ جیکوں انگوٹھے والے تے من نہیں پیا نا، میں سمجھائینا۔ اے ٻڈھڑی تے ٻڈھڑا جیڑھا گھر رہندا ہے نا، انہاں دے ٹھکانے لاہور، کراچی، پنڈی، تے اے ایویں ضروری بݨ ڳئے ہن جیویں او پناہ گاہیں ضروری بݨ ڳئے۔ او پناہ گاہیں چ روٹی ملدی ہے نا، جیڑھے رلے ہوئے بندے ہن۔ اے جیڑھے شودے ٻڈھڑے ہن نا، ہݨ انہاں دے واسطے حکومت آکھے کہ اے ہک مشکل مسئلہ بݨ ڳئے۔ جیڑھے گھر وچ آندیاں پئین نا محترمہ، او آہدیاں اے کھنگدا ہے، ایندی زبان کوں چپ نہیں آندی، ہر ویلے رلکدی ہے، کناں کوں کھادی رہندا ہے۔ ایندا کوئی ٹوݨا کر۔ حالانکہ اس دا مقام ویڑھے دے وچ الشیخ فی بیتہ کالنبی فی امتہ۔ حویلی دے وچ ٻڈھڑا بندہ ہووے تاں اراد بابا فرمیندے، ایندا اوہو مقام ہے جیڑھا امت دے وچ نبی دا مقام ہے۔ میں حیران تھیندا پیاں کہ ٻڈھڑے چپ کیتی ٻیٹھے۔ تاں انہاں کوں خبراں اولڈ ہوم والیاں ملیاں تاں نہیں۔ تاں وت قصور ٻچڑے دا ہی آ، میݙا تاں کوئی نہیں۔ اوکوں دین پڑھایا ہووے، او تاں فیساں کوئی نہیں۔ اچھا کھانا، اچھی کتاب، اچھی رہائش، اچھا کمرہ، اچھا بیڈ۔ او تے نہیں بݨایا، جو مولوی نہ بݨیندے۔ افسر بݨیسوں۔ اوئے افسر ڈگریاں چا کے رلدے ودے نی، کوئی میکوں مولوی بے روزگار ݙکھا۔ میں تاں ہک مولوی ہاں نا جیندی انتظار کریندا رہے۔ مولا دے وݙے وݙے بلبل ہی سݨدا پئے۔ انہاں کوں سݨائی تے گھر لڳا ڳیا ہویا نا۔ پتہ وی پڑھݨے دا مولوی ہے۔ اتے کوئی اے وی پتہ ہئی کہ لپھت ہوسی تاں اتھاؤں لبھسی۔ تے او جیڑھی لپھت ہے، او مولوی دی بݨاوٹ نہیں، جنہاں 14 دے بغیر تیݙی نہیں نبھدی، انہاں دا فرمان ہے۔ میں تہاکوں وسدا رکھے۔ سارا کجھ سݨو۔ میرٹ دے والا حساب ہی نہیں کرو شامل۔ جتھوں نہ لبھدی پئی ہووے نا، توں اپیل ہی نہیں کرو۔ قسمت دے نال اے ݙاج ہاوین سائیں، کائی شے تاں ݙیو نا۔ ہیں؟ ہاں، گھن مکتب اہل بیت، تیری نسل دا مسئلہ ہے۔ اگر تربیت اہل بیت دے مطابق کریسیں، حضرت آہدے نا، ٻڈھیپا زحمت ہے، پیلا پور میݙا اوکھا ہے۔ معصوم دا فرمان جو ݙسو۔ معصوم دا فرمان پڑھا ہویا نا، ول ٻڈھڑی تے ٻڈھڑے دی قدر دا پتہ لڳے۔ پہلے تاں فرمان میں پڑھی ٻیٹھا، ایندا مقام ویڑھے دے وچ او ہے جیڑھا امت دے وچ نبی دا۔ او کریم فرمیندے تے میں ٻڈھیپا ݙتا کیوں نہیں؟ خوش نصیب ہن جنہاں کوں ٻڈھیپا نصیب ہے۔ فرمیندے نے ضعیفی دی وجہ توں ایندے ناقابل بخشش گناہ وی میں ضعیفی دی وجہ توں معاف کر ݙینداں۔ کیوں؟ فرمیندے میں اے چٹی ݙاڑھی دا ٻہوں حیا کرینداں۔ اے میݙی رحمت دی نشانی ہے۔ اللہ تعالیٰ سلامت رکھے، 14 دا صدقہ۔ تو میں گزارش کر رہا ہوں، لیکن ایک سورت ہے، اس دے بسم اللہ کوئی نہیں۔ بچ ڳئیاں 113 سورتاں۔ ہک وی سوہݨا ہئی، 14 ہی سوہݨے ہن، ہݨ بݨ ڳئیاں 113۔ اس کریم کوں 14 ایݙے پیارے ہن۔ ولا اسے قرآن دی سورہ نمل دے وچ سلیمان دے ہتھوں ملکہ سبا دا خط لکھوائس تے ابتدا بسم اللہ لکھوائس۔ ایں بسم اللہ کوں رلا کے 113 کوں 14 بݨا کے ݙسائس جو میکوں 14 کتنے پیارے ہن۔ فرمیندا، 14 نہ ہووے نا، میں کوئی شے نہ بݨاواں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، آواز بلند صلوات۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم۔ اے سورہ براءت اللہ نے تبرا کرائے مشرکین دے کولوں۔ پاک پیغمبر کوں فرمایا، اے سورت بھیجیندا پیاں، اس دے وچ رحیمیت کوئی نہیں، تبرا ہی تبرا ہے، لعنت ہی لعنت ہے۔ نال ݙسا وی چھوڑے جو انہاں دے کولوں بیزاری اختیار کرݨی ہے، انہاں نال یاری تے دوستی نہیں لاوݨی۔ اے مشرک ہن، میݙا بھیوال بݨائی ودن، میݙا ساتھی بݨائی ودن، میکوں محتاج بݨیندن، میکوں کہیں دا ڄایا سمجھی ودن، میکوں پیو بݨا چھوڑیندن، کݙاہیں کݙاہیں دنیا والے کوں میݙے برابر بݨا چھوڑیندن۔ میں تاں پہلے ݙس چھوڑے جو میں او ہک ہاں جیندا ݙوجھا کوئی نہیں، میں او بے نیاز ہاں جو محتاج کوئی نہیں، نہ میں کہیں دا ڄایا ہاں تے نہ کوئی میݙے کولوں ڄما ہے۔ دنیا دا بھاویں جتنا ہی کوئی فن خوان ہووے، او میݙیاں برابریاں نہیں کر سڳدا۔ تے میں کیتی ٻیٹھا ہوں سورت دا ترجمہ، جیڑھی علی کوں اتنی پیاری ہے جو اگر پنجگانہ نماز اچ نہ پڑھی ونڄے، نماز مکروہ تھی ویندی ہے۔ جے اتنی پیاری علی کوں ہے تاں علی والا کوں محبت ہووݨی چاہیدی ہے۔ علی دے ٻچڑے اپݨی محبت دا معیار ݙکھا چھوڑے۔ اپݨا سب کجھ اس دی محبت وچ لٹا چھوڑے۔ ہاں، اس وطن پیارا ہوندا ہے۔ وطن بہت پیارا ہوندا ہے۔ اساݙا وطن نہیں ہوندا مدینہ، مکہ، کربلا، نجف، کاظمین، مشہد، زوار بݨ کے رہنے۔ 8 ݙینہہ، 10 ݙینہہ، 15 ݙینہہ جݙاں ولدے پئے ہونے ہیں، بس نکلدی ودی ہوندی ہے۔ جنہاں سینے چ عقیدت ہووے، او مڑ مڑ کے وچ ݙیہدے ودے ہوندے۔ تے آہدے ودے ہوندے، میݙا اللہ ولا اے ساݙے نصیب بݨاویں، اے ساݙے وارث ہن۔ تے کئی کئی اکھوں توں ہنجوں لڑھدیاں ودیاں ہوندیاں۔ توں ڳیا مکے مدینے 8 ݙینہہ، تے توں آہدے میں ولا ول آواں، اکھیں وسدیاں ودیاں ہوندیاں۔ تے جیڑھا مدینے دیاں ڳلیاں اچ کھیݙدا رہ ڳئے، نانے دے مونڈھیاں تے سواریاں کریندا رہ ڳئے، مدینے دی مسجد اچ نانے دی کنڈ تے سجدے دی حالت اچ ٻہہ کے نانے دی امت کوں ݙکھیندا رہ ڳئے، جیندے جھولے جبریل جھلیندا رہ ڳئے، چکیاں چلیندا رہ ڳئے، رضوان جنت جوڑے انیندے رہ ڳئے، شرابا طہورا تے جنت دے کھاݨے آندے رہ ڳئے۔ او حسین جݙاں ٹردا پیا ہئی مدینے چوں، آدم دا جنت چھوڑݨا سوکھا ہئی، حسین دا مدینہ چھوڑݨا اوکھا۔ کوشش کرنی ہے میں تیکوں اتنا سݨوا چھوڑاں، تیݙے اس گھنٹے دی قیمت نکل آوے۔ پڑھݨی تاں میں 35، 40 ہے، لیکن ہݨ گھنٹے دے نیڑے ڳیاں تہاݙی محبت دی وجہ توں۔ پچھا جو ہے بھیݨیں، کیوں چھوڑیندیں؟ ہکو جواب ݙتس، مدینہ نہ چھوڑاں، نانے دا دین نہیں بچدا۔ نانے دا دین کیا ہے؟ دین الٰہی آئے، او آئین الٰہی آئے۔ نانے دی قبر تے ٻیٹھا، کلھا نہیں ٻیٹھا، ݙو بندے ہور ٻیٹھے۔ البتہ او شیخ ہا، حسین سید ہے، او ہور ہن، حسین ہور ہے، او گناہگار ہن، حسین معصوم ہے۔ او ہدایت دے طلبگار ہن۔ حسین حجت خدا ہے۔ او نن ڄاݨدے، حسین ڄاݨدا ہے۔ قاصد آ ڳئے تو دربار کر لے۔ البتہ اے ڳالھ روک کے تے میں گزارش کیتی ونڄاں۔ اے تے چن چڑھ ڳئی ہے، ایندے وچ لباس نہیں بدلاوݨے، کردار بدلاوݨے۔ ریاکاری نہیں بݨاوݨی، اخلاص پیش کرݨا۔ کہیں عزادار دی دل نہیں ݙکھاوݨا۔ متاں تیرے کولوں زیادہ ہو۔ کوئی پتہ کوئی نہیں زہرا دے حجرے حسین وچ کون قبول ہے۔ حسین دا ٻہوں وݙا دروازہ ہے۔ اتھاں شرط کوئی نہیں، پابندی کوئی نہیں۔ کلمہ پڑھݨ والے وی آون تے جیڑھا نہیں پڑھدا، او وی آوے۔ اس واسطے جو علی مومناں دا امام ہے، حسین انسانیت دا امام ہے۔ لباس، مطلب نویں نویں سوٹ بݨویندا ودا، جوڑے بݨویندا ودا۔ چن چڑھائے، چنڳے چنڳے کھاݨے کھاوݨ تے دل نہیں۔ بندہ ہسدا ودا ہووے تاں کوڑا لڳدا ہے۔ ایں واسطے جو اے چن چڑھ پووے تیݙا شیواں امام روندا رہندا۔ مدینے والے آہدن جݙاں محرم دا چن چڑھیا، اساں ݙیکھ کے پتہ ناسے کریندے۔ او حویلی جݙاں کݙاہیں وسدی ہئی، اوندے وچوں یک لخت گریہ بلند تھیندا ہئی۔ ساکوں پتہ لڳ ویندا ہے چن محرم دا چڑھ۔ توں عزادار ہیں، تیݙی بڑی قیمت ہے، تیݙے ٻچے تے ٻچیاں دی بڑی قیمت ہے، تیݙے آوݨ تے جاوݨ دی وݙی قیمت ہے، تیݙے اس لباس دی بڑی قیمت ہے، تیݙے آوݨ اچ ہی پیغام ہے، تیݙے لباس ثوب اچ ہی پیغام ہے۔ نویاں نویاں ورائٹیاں والے سوٹ نہ سی۔ ہاں، ہک لباس سیاہ ہووے، 10 سالاں واسطے کافی ہے۔ بھڑکیلے لباس او پاوے جیڑھا حسین دا کجھ نہیں لڳدا۔ عبرت نہیں آندی۔ نویں سوٹ سواویں، آ ٻاہوے اوندی پھوڑی تے جیڑھا ݙاہویں دی دیگر کوں بھیݨ کوں آہدا، ایں تے نہیں بے سوپے ݙتی، ہک میکوں پراݨا چولا چا ݙے۔ پرچاوݨ آوے زہرا دی دھی عالیہ کوں، بھڑکیلے لباس پا کے تے زیور تے بݨ سنور کے تے پرچیندی اوکوں پئی ہے جیں کربلا توں شام تائیں پراݨا لباس ایں واسطے پاتا ہے جو اپݨے آپ کوں چھپیندی ڳئی ہے، کوئی سنڄاݨ نہ سڳے جو علی دی وݙی دھی ہے۔ عزادار ہے، عزادار بݨ کے آ۔ عزادار ہے، اپݨے ٻچے کوں صحیح عزاداری سکھا۔ تیرے قرآن پڑھدے تے سمجھدے نہیں، ہدایت نہیں ملدی۔ عزاداری کریندے تے سمجھدے نہیں، ہدایت نہیں ملدی۔ بس ہک پیغام آہی، اللہ تہاکوں وسدا رکھے، آباد رکھے۔ حقدار پڑھسو تاں دعا کریسو نا۔ میں کتنی 35 منٹ پڑھدا، میں گھنٹے دے نیڑے آ لڳا، تو تہاݙی محبت مجبور کر ݙیندی ہے پڑھݨ والے کوں۔ انہاں دیاں دعائیں گھنݨیاں چاہیدیاں۔ اے بہت بڑا دربار ہے، ایندی عظمت ہے۔ جݙاں اتھاں پھوڑی وچ ہے، وت کہیں آستانے تے کوئی نہیں ہوندی۔ اللہ ایکوں عزت ݙتی ہے، تاں وت اس دے وچوں جھولیاں بھر کے ونڄݨا چاہیدا ہے۔ میں ڄاݨنا حاکم شام مر ڳیا ہے، اوندا بدبخت پتر تخت تے آ ڳئے، اوں بیعت ہر کہیں توں لے لئی ہے۔ نشانہ بݨائے اساں تریہہ کوں۔ پچھدن، وت پیغام بیعت واسطے آئے؟ مولا فرمائے، ظاہراً میرا خیال ہے جو بیعت منگدے۔ ول تساں کیا کریسو؟ مولا فرمائے، تساں کیا چاہندے ہو؟ ہک آکھے میں راتوں رات نسداں مکے وچ۔ ݙوجھے آکھے میں ٻوہا مرینا تے میں کنڈا نہ کھلیساں، کوٹ کوٹوال۔ تے حضور تساں کیا کریسو؟ فرمائے، میں علی شیر خدا دا شیر ٻچڑا، میں حفاظت دا سامان بݨا کے ویساں۔ اتھوں تاں ٹر پئے، گھر تے آندا تاں سوچیندا ہے، دربار تاں اوہو ہے جتھاں ڳئی ہئی اماں تے رلی ہوئی ولی آئی تے ہتھ پاسے تے رکھ کے۔ ماں دا ݙکھا ویلا یاد آئے۔ او ݙینہہ کوں ڳئی ہئی، میکوں رات کوں سݙیندے پئے۔ میں ہاشمیاں کوں نال رلا کے ݙیساں جو میݙے بھرا ہن، اوندا بھرا جو کوئی رو پوے۔ جیڑھی اکھ رو پوے، ٻجھی نہیں رہندی۔ دروازے دے اڳوں قدم رکھے، آہدی دھی بھائیوال سامݨے آ ڳئی۔ آہدی میں نہ بھلݨ والی ماں دی دھی ہاں۔ بابا تاں جھولی بہا کے آہدا، انت شقیقۃ الحسین، توں حسین دے ݙکھاں دی آہدی بھائیوال۔ اے بھائیوال میں ہاں تاں لک لک کے کیوں ودا رونا؟ آہدے لکائے نہ، قاصد آئے، دربار بلائے، رات دے ٹائم آپ منگ جائے۔ آہدی میں درباراں دی ݙری ودی۔ میکوں نہیں بھلدا او ویلا جݙاں میݙے ݙکھے پاسے آلی ماں دربار دے 3 گھنٹے کھلوتی رہی۔ آوازاں اچیاں تھئین۔ جوانان بنی ہاشم سݨدے ہن تے نیڑے لڳدے ہن۔ تے بھیݨ آہدی کھڑی ہئی، میں درباراں دی ݙری ہوئی ہاں۔ وت جیلے سامݨے آ ڳئے نا پردن دا ضامن بھرا، اس ویلے بھرا دا ہتھ چھوڑ ݙتس۔ آہدی ہݨ ونڄ، میݙا ضامن آ ڳیا۔ وݙا ناز ہاوی زہرا دیاں جانیاں۔ ام البنین دے چن تے توں وی گھر تے علم لائی ٻیٹھا ہیں۔ اللہ کݙاہیں تیکوں ݙکھ نہ ݙیوے۔ ازما کے ݙیکھ، جیندی مشرق آلی حسرت پوری ناہی تھئی، اللہ اوندے سانگے کتنا دیاں حسرتاں پوریاں کرویندا پئے۔ دروازے تک اکٹھے ڳئے۔ مظلوم کربلا فرمیندے، تساں اتھائیں رک ونڄو جو تھانے نے بلایا، میں بلایا۔ ضرورت پئے ڳئی، میں بلا گھنساں، تھانوں پتہ لڳ ویسی۔ تساں اتھائیں رک ونڄو۔ دربار دے اندر زہرا دا ٻچڑا داخل تھئے۔ انہاں دی ہائی صلاح، استقبال نہ کریسوں، لیکن اللہ اپݨی حجت کوں اتنا جوب و جلال عطا کیتا ہے جو بے وس تے بے ساختہ انہاں توں کرسیاں چھٹ ڳئیاں۔ انہاں کرسی پیش کیتی ہے۔ حضور جلوہ فگن تھئے، تشریف فرما ہوئے۔ انہاں خط پیش کیتا ہے۔ امام نے کلمہ استرجاع پڑھے، انہاں بیعت دی ڳل کیتی ہے۔ امام فرمیندے نے، ہک فرد دا مسئلہ نہیں، اے میݙے نانے محمد دی پوری امت دا مسئلہ ہے۔ ایہو جیہاں اہم مسائل رات دیاں تاریکیاں دے وچ ڈسکس نہیں تھیندے۔ کل سجھ جو نکلسی، اہل مدینہ دنیا دی۔ ولید راضی تھی، لیکن نال ٻیٹھا ہے حرامی ابن حرامی۔ سارے ذاکرین تاں ہک اشارہ ݙیندن، لیکن مقتل دیاں کتاباں چ پورے لفظ لکھے پئے جو اے بندہ بڑا بے حیا ہے، جیندی اکھ اچ حیا نہ ہووے، اوندی زبان اچوں حیا والے لفظ نہیں نکلدے۔ اے منہ پھٹ آئی۔ ولید کوں ݙیکھ کے آہدا، کیا پیا کریندیں؟ ایہو ٹائم ہی آ، ول اے تیݙے ہتھ نہ آسی، یا اتھائیں بیعت گھن گھن، یا سر قلم چا کر، رخ انور امامت تے جلال۔ فرمیندن، یابن الفاحشہ و یابن الزرقاء، أأنت تقتلنی أم هذا؟ او فاحشہ تے بدکار عورت دا بیٹا، میں ڄاݨنا تیݙی ماں کون ہے، توں بیج کیندا ہے؟ توں میکوں دھمکیاں ݙیوݨ والا ہے؟ نحن أہل بیت النبوۃ و معدن الرسالۃ و مختلف الملائکۃ و مہبط الوحی والتنزیل۔ یزید انہ رجل فاسق معلن بالفسق شارب بالخمر۔ تینوں کیا پتہ ہے؟ اساں اہل بیت رسول ہیں، او شرابی کبابی ہے۔ ساݙے گھر ملائک اتردن، انہاں دے گھر فسق و فجور ہے۔ آواز جو بلند تھئی ہے، دروازے کوں کھولے ام البنین دے چن، تے نال بنی ہاشمی جوان۔ میں دعا منگنا، توں آمین آکھیں۔ حسین شالا ایویں وسدا رہویں۔ بھراواں پتراں دے رلے ٹر پئے حسین گائیں۔ پہلے بھرا دے سینے تے ہتھ رکھیس، وت ڳل اچ ٻاہیں پاتی ہنس۔ تے آہدے، آ بابل دایا، گھر ول ڄلوں، نانے دی امت مدینے تے نہیں رہݨ ݙے۔ آپ اندازہ لا، میں ہک نفسیاتی لفظ پیا پڑھدا۔ جیندیاں بھیݨیں کوں ماں دا دربار نہ بھلدا ہووے، دن نہ لا۔ بھرا اوندا ڳیا ودا ہووے رات دے ویلے، کیا ایہو جیہاں بھراواں تے بھیݨیں ستیاں پئیاں؟ کھلوتیاں دروازے تے انتظار اچ۔ قدم اندر آئے۔ چن آلی رات تاں ہئی کوئی نہ۔ ہیں چراغ چا کے بھرا دا چہرہ ݙٹھس۔ پچھدی اے، خیر کوئی نی؟ آہدے، وطن چھڑے نا، مصائب دے پہاڑ پئے ہن۔ آہدے، نہ گھبرا، بابے تیکوں جھولی اچ ٻہا کے آکھا ہئی، توں ادھ دی بھائیوال۔ تیݙے ہر مصیبت اچ میں ادھ بھریساں۔ بھرا آہدے، ٻئیاں تاں نبھویسن، ݙو اوکھے، ݙو وݙے۔ آہدی، او وݙے نے، اچھا، ہک توں گھن چا، ہک میکوں ݙے۔ بھرا آہدے، برابر ہوون ہا تاں ونڈ میں کراں ہا۔ ونڈ نہ کریندا جو ہکو جیہاں نہیں۔ ہک سوکھا ہے، ہک اوکھا ہے۔ بھرا دے ڳل وچ ٻاہیں پاتیاں نس۔ آہدی، بھیݨیں دے دل توں پچھ ݙے، بھراواں دی محبت کتنی ہوندی ہے۔ نہ کر جھکیاں ڳلاں، او بھیݨیں مر ونڄنی۔ سوکھا توں گھن چا، اوکھا میکوں ݙے۔ آہدے، وت ونڈ آپ کر چھوڑیا۔ میں علی دا پتر ہاں، توں علی دی دھی ہیں۔ سوکھی کربلا ہے تے اوکھی شام۔ آہدی، نہ گھبرا، کربلا ڄاݨے توں ڄاݨ، شام ڄاݨے میں کلھی زینب ڄاݨاں۔ بس ݙو بھیݨیں، گھنٹے توں شاید میں زیادہ ہی پڑھ ویساں۔ تیݙی محبت دی وجہ توں ݙو بھیݨ سݨائے۔ سارے ݙینہہ دا تھکا ہویا۔ میں اپݨا ناں نہیں منواوݨا۔ میری نیت ایہو جے 30، 35 منٹ۔ پڑھاں، پرسہ ݙیواواں، انہاں دیاں دعائیں دا حقدار بݨ ونڄاں۔ آ ول ڄلسیں۔ اماں دا ڄالا، میں جو آدھی بھائیوال، تے تیݙا شرعی حاکم جو ہے عبداللہ۔ آہدی ویساں، اس دی منت کریساں۔ میں امام دی بیٹی ہاں، امام دی بھیݨ ہاں۔ او کجھ کریساں جیڑھی نانے دی شریعت ہے۔ بھیݨ ٹر پئی ہے جعفر طیار دے ویڑھے، بھرا ٹر پئے نانے دی قبر۔ بھرا دے نال رڄ رڄ کے رونی ہے۔ جیلے کربلا تے شام دیاں ڳلاں آئیاں، ڄاݨدی ہئی میݙے بھرا دے رلے کون ہوسی، میݙے پور اچ کون کون ہوسی۔ جیکوں حسن و جلال دیاں سطراں چہرے تے آیاں ہوون تے وسدیاں اکھیں کݙہیں ٻجھیاں نہیں رہندیاں۔ عبداللہ دی پہلی نگاہ پئی ہے۔ عبداللہ ݙیکھ کے آہدے، میݙے گھر وچ کیڑھی شے دی کمی ہے؟ اڳے تاں میں تصویر علی دی بیٹی تیݙے چہرے تے کݙاہیں ناہی ݙٹھی۔ آہدی، عبداللہ، تینوں خبر کوئی نہیں، میݙا بھرا ٹریا ویندا ہے۔ جیویں اݙدے پکھی کوں گز لڳدا ہے۔ عبداللہ آہدے، کیوں پیا ٹردے، کیݙے پیا ویندا ہے؟ آہدے، نانے دا دین نہیں بچدا، عراق پیا ویندا ہے۔ عراق دا لفظ سݨ کے عبداللہ کنب ڳیا ہے۔ آہدے، منت لا بھرا کوں آکھ، کہیں ہور جاہ تے، عراق نہ جا۔ عراقی لوکاں تیݙے بابے نال چوکھی وفا کیتی ہئی۔ آہدی ہے، نہیں، میݙے بھرا دے ارادے پکے، او کلھا نہیں پیا ویندا۔ ہور کون پیا ویندا ہے؟ آہدے، غازی بھرا وی پیا ویندا ہے، اکبر ٻچڑا پیا ویندا ہے، یتیم قاسم پیا ویندا ہے۔ عبداللہ، جے دل منیندئی تاں 17 ݙینہاں دا اصغر پیا ویندا ہے۔ عبداللہ آہدے، 17 ݙینہاں دے ٻچے کیویں سفر کریندے؟ آہدی، ماں اصغر دی وی ویندی پئی ہے۔ آہدے، ٻچہ ماں دی جھولی چاوے، 40 ݙینہہ سفر دے قابل نہیں۔ آہدی ہے، اماں بھرڄائی ݙسائی کھڑی ہے، حسین تے سب کجھ قربان ہے۔ میں تیݙے کول آئی ہاں، حاکم توں ہیں، مالک توں ہیں، شرعی حکومت تیݙی ہے۔ شرعی حکومت تیݙی ہے۔ میں امام دی بیٹی ہاں، ݙو اماماں دی بھیݨ ہاں۔ مالک توں ہیں، بڑے حوصلے نال۔ مالک توں ہیں۔ اللہ میکوں ہک امام دی بیٹی دا شرف، ݙو اماماں دی بھیݨ ہاں، نہ مجبور کریندی ہاں، نہ فرمائش کریندی ہاں، لیکن ݙو ڳلاں یاد ݙیواوݨ آئی ہاں۔ عبداللہ، وسدی رت یاد ہی آ؟ آہدے، ݙاڈھی یاد ہے۔ آہدی، عبداللہ، یاد ہی آ جݙاں تیݙا عقد میرے نال ہویا ہا؟ او عقد کئیں پڑھیا؟ آہدے، تیݙے بابے علی پڑھیا۔ آہدے، عقد پڑھݨ توں پہلے میرے بابے کوئی ڳلاں کیتیاں جو کوئی نہ؟ آہدے، قربان تھیواں، تیݙے بابے ݙو شرطاں لائیاں۔ آہدی ہے، اوہا پچھݨ آئی ہاں، او شرطاں کیڑھیاں؟ اکھ نہیں پئی وسدی تاں سینے تے ہتھ چا مار۔ اینکوں گواہ بݨا۔ اڄ پہلا ݙینہہ ہے، جیڑھی ماں دا پتر مر ونڄے، او پھوڑی وچھا کے ݙیہدی ہے، کون کون میکوں پرچاوݨ آندے؟ تیکوں توں پرچا۔ چہرے۔ کوئی 10 10 میلاں توں آیا ٻیٹھے، کوئی 20 میلاں توں آیا ٻیٹھے۔ آکھے نا چا پہلی مجلس ہے، کل ویسوں، لیکن نہیں، انہاں آکھے ویندے، اڄ پہلی ہے۔ کوئی پتہ کوئی نہیں اڄ زہرا پرسہ کہیں دا قبول۔ جوانی رڄ ماݨو۔ ݙسا تیݙی ڳل کیتی آئی، میں اوہا سݨنا چاہندی ہاں۔ او زینب علیا، تیݙے بابے نکاح پڑھݨ توں پہلے میݙے نال پہلی شرط لائی آئی۔ عبداللہ، میݙی پہلی شرط ہے، جݙاں میݙی عالیہ دی ڈولی تیݙے گھر آویسی، ہفتے دے دوران ہک پورا ݙینہہ ابھرݨ توں گھن کے لہݨ تک جیڑھا تیݙا دل آکھے، ہفتے دے وچ ہک ݙینہہ میݙی زینب کوں پیکے ویڑھے حسین دے گھر ونڄݨ ݙے۔ میں ݙیہدا ریہاں، بھرا دی بھیݨ دے بغیر نہیں نبھدی، بھیݨ دی بھرا سر چاویں۔ علی آہدے میں ٻہوں دفعہ ݙٹھا ہے، حسین ستا پیا ہووے، زینب نال ٻہندی ہے۔ ہتھ نہ جانا، ہتھ نہ جانا، ہتھ نہ جانا، بسم اللہ۔ بس کرو، آباد رہو، آباد رہو۔ تیݙے ویڑھے آباد رہو۔ پہلی شرط ہے، ست دیہاڑاں دے اندر ہک ݙینہہ میݙی عالیہ کوں حسین دے گھر ونڄ۔ ݙوجھی شرط، تیݙے بابے آکھیا، متاں کݙاہیں قسمت دے پھیر بݨے، حسین کوں سفر کرݨا پئے ونڄے، تے حسین دا سفر ضروری ہووے، تے زینب عالیہ تیکوں ݙسݨ آوے جو میں بھرا دے رلے ویندی ہاں، ول انج نہ آکھیں میں شوہر ہاں، میں مالک ہاں، میں حاکم ہاں۔ تیݙی ڳل کوں سݨ کے بھرا دے رلے ویسی تاں نہیں، لیکن حسین دا قافلہ حالے پہلی منزل تے نہیں پہنچسی جو زینب دا جنازہ ٹر ڳئے۔ بس آخری میں، وسدے رہو، تساں بہت بڑے عزادار۔ جتنا تیݙا معیار ہے، میں منبر تے کھڑا خوشامد نہیں کر، تیݙی ڈیمانڈ اساں پوری نہیں کر سڳدے، لیکن مومن دی آخری امید ہے، جیڑھی اکھ تر نہیں تھئی، جیڑھی اکھ وضو نہیں کر سڳی، متاں اوندا وسیلہ بݨ ونڄے۔ نانے دا وعدہ ہے تے آندا ہے، آرام نال، سکون نال چلدا ہے۔ بھرا دی قبر تے آیا ہے، ویݨ تاں وݙے ݙکھاں کیتے نے، لیکن ٹردا سکون نال رہیا۔ آہدا رہیا، اڄ پتہ لڳ ڳئے امیر کیویں ہوندن، غریب۔ لیکن جݙاں ماں دی قبر تے آیا، سر چا، پہلے ٹردا ودا ہئی، ول ٻالے قدم ٹرݨ لڳ ڳیا ہے۔ وت بھڄدا تے دوڑدا، جیویں ٻال ماں دے بھڄ کے ویندا ہے۔ بھڄدا آندا ہئی تے منہ دے بھار زمین دی قبر تے ڈھہ پیا ہے۔ آہدے اماں، غریب ٻچڑے دا سلام ہووی، تسے ٻچڑے دا سلام ہووی، بے وطن ٻچڑے دا سلام ہووی، بے کفن پتر دا سلام ہووی۔ اماں، قبر توں ٻاہر آ، کلھا نہ پیا ویندا، زینب نال پئی ویندی ہے۔ تیری نانے دی قبر تے ݙینہہ کوں ناہی ویندی، تیݙے واسطے ݙیوے بابا بجھیندا، حسن ہکلاں مریندا، آہدا ݙیوے بجھ ڳئے، بابا میری بھیݨ کوں گھن آ، اوہا زینب پئی ویندی ہے۔ توں دربار اچ دائیاں دی ہتھ اچ آ، او بھرڄائیاں دے رلے، تیݙے سر تے چادر ہے، او منہ والاں نال لکاوݨا ہے۔ میں سر ݙیساں او چادر۔